Voilà, assalamu alaikum. غنبداو بلا ميثود دي زيليمون فيني نخدمو لو بروبليم ديال تريي. فوالا هاد البروبليم اللي غنخدمو غيحل لكم بروبليم ديال اي اكزرسيس بحال هاد. فوالا نبداو بالاكزرسيس. Considérons un tri-plan formé de trois barres élastiques homogènes et isotropes de même modulation de même section. Ainsi, les barres 1, 2, les barres 1 vers 2 et 1 vers 3 en même longueur L. Le trait considéré a trois nœuds. Les nœuds 1 est en appui fixe, le nœud 2 est en appui mobile et le nœud 3 porte une charge P. La numérotation des barres est prise comme switch. Le bar 1, 1 vers 2, nœud 1 vers nœud 2, le bar 2, 1 vers 3 et 3, 2 vers 3. Durant le calcul, il faut respecter le sens imposé pour choisir le repère local de chaque barre. Le nœud 1 est considéré comme l'origine du repère max XY. Voilà. Le résumé de l'exercice, c'est ça. On a le tri. Nœud 1, nœud 2 et le nœud 3. Le nœud 1 fera. On a un puits fixe. Voilà. Sauf nœud 1. Donc, il y a des déplacements par rapport à X ou Y. On a un puits mobile qui a une seule direction et on a deux directions sur cette nœud. هذه البار 1 هذه الثانية هذه الثالثة. قال لك les trois barres ont même module de longueur ou même section. وقال لك بلي البار 1 et 2 ont même longueur. وهنا معطيناش ال ديال لابار 3 في لي دوني وغنجبدوها بلا ميثود دو فيتاغور. فوالا شنو هذا؟ قال لك هذا هو الغوبير جلوبال. فوالا و لوريجين ديالو هو لو نو 1. on a واحد لا فورس بي même direction مع Y ça تكون positif. voilà le première question عطاك واحد طابلو هنا numéro de barre. le premier nœud ديال ديك البار, deuxième nœud ديالها l'angle bêta, le cos de bêta et sinus bêta. وعطيك واحد الفورماسيون ديال بيتا هي l'angle entre l'axe X et la barre. Voilà, double barre 1. Le premier nœud, numérotation de barre 1, min 1, min 1, 2. Deuxième barre, min 1 vers 3. Troisième barre, min 2 vers le 3. Voilà, c'est ça. Comme ça. Voilà. Premier nœud 1, deuxième nœud 2. L'angle bêta entre l'axe X et la barre C. وقال لك بلي نو 1 هو l'origine de l'empire X. X égale l'angle entre l'axe X et la barre, c'est pi sur 2. 1. Pi sur 2, 0, c'est 1. La barre 2, c'est 1 vers le 3. L'angle entre l'axe X et la barre 2, c'est 0. On a bien déjà angle. Voilà. C'est 1 cos 0, sinus 0, c'est 0, 1. Voilà. La barre 3. Le premier nœud, c'est 2. Le deuxième nœud, c'est 3. عطيني دابا l'angle.
هي هادي ياك، هادي إلا درنا ليها ترونزلاسيون هي هادي لونغل. فوالا حنا ما عارفينش هاد لونغل شحال، وما عارفينش اللونغور اللي هنا شحال. بو ال نسميو دي، نقول دي كاري ايكال هي ال كاري بلس ال كاري، لا ميثود دو بيتاغور. هاد لونغور او كاري ايكال اللونغور ديال هادي او كاري بلس هادي او كاري، سو دي ايكال راسين دو سور ال. بغينا نجبدو هاد لونغل، علاش غنجبدو هاد لونغل؟ هنا عارفين بي سور دو، او ميم هنا عارفين بي سور دو، او ميم هنا عارفين بي سور دو، مي هادي ما غنكونوش عارفين شحال بالضبط. نديرو كوس بيض ولا الفا سميناها ايكال ال سو راسين دو ال كوس موان سان دو ان راسين دو ايكال بي سور 4. الوغ هادي بي سور 4 غتكون هادي هي بي سور 4. الوغ سي بي سور 4 بيضا. شنا هي في هاد الحال؟ هو بي سور 2 بي سور 2 بلس بي سور 2 بلس بي سور 2 بلس بي سور 4 بلس بي سور 4 ايكال بي سور 4. هنا خدمنا لوسونس بوزيتيف ديال لي زونغل، وراك صافي بزاف فيغ لو هو ما وخدمنا فيغ لو با بحال هكا. نجيو تقولي علاش ما نخدموش هذا لو سونس نيجاتيف، سو غتعطيك لونغل بيتا هي موان بي سور 4 وغتعطيك ميم ريزولطا. إلا حسبنا الكوس ديال 7 بي سور 4 غتعطيك راسين 2 سور 2، حتى هنايا غتعطيك لا ميم شوز. ندير كوس لا ندير 7 بي سور 2 فوالا سور 4 سي راسين 2 سور 2. إلا درنا موان بي سور 4 سي راسين 2 سور 2 غنجربو بارابور لو سين سينوس سينوس موان بي سور 4 موان راسين 2 ولا ميم شوز غير هنا بو 7 موان راسين 2 سور 2 et sinus de bêta égale à moins racine 2 sur 2. Voilà. Ça pi sur 4. نخدم دابا بالسونس بوزيتيف، المهم تقدر تنسى ديك الموان، الوغ نخدمو بالبوزيتيف واللي جاتكم ساهلة غتخدمو بها ماشي مشكل. السونس بوزيتيف السونس نيجاتيف. فوالا racine 2 sur 2 au moins racine 2 sur 2 et سالينا الكيسيون الأولى. الكيسيون الثانية قالك donner les matrices de rigidité élémentaire de chaque barre dans le repère global. الماتريس élémentaire في التري هذه هي الماتريس élémentaire dans le repère global. KI global EI SI على حساب اش من بار. فوالا سي كاري اس سي اس او كاري موان سي كاري موان اس سي موان اس سي موان اس او كاري موان سي كاري موان اس سي موان اس سي موان اس او كاري. وهنا سي كاري اس سي اس او كاري. فوالا سي الكوس ديال بيضا اس سي سينوس دو بيتا dans le repère global. هذه هي الماتريس de rigidité élémentaire dans le repère global. Voilà. نخدمين تري فوالا نبداو بالبار ان كجلوبال ان. اش عندنا؟ عندهم كاملين ميم موديليون و ميم سيكسيون وعندها لونغور ان. كومبليتي لو طابلو.
هادشي طابلو هو اللي غنعمرو به. كوس زيرو كوس بيتا هنا زيرو سي ان سين سي زيرو اكس فوا سينوس ان فوا زيرو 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 اس سي اس كاري سي ان. فوالا لا ميم شوز هنايا موان ان زيرو زيرو موان ان زيرو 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 ان. داكشي اللي كتلقاه هنا الموان ديالو هنا الموان ديالو هو نيش هنايا و عاوتاني الموان ديال هذا نفس. ولا خديتي هذاك ريفيرونس هذا غضرب الموان ديالو والموان ديالو هنايا وغتعاود تكتبو هنايا كا جلوبال دو. عندنا ميم او اس عندها حتى هي ال اون كوس بيتا سي ان اس زيرو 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 موان ان زيرو زيرو زيرو. من هنا كنعملو سينوس زيرو كوس ان فوالا موان ان زيرو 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 ان زيرو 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 كا voilà c'est S même module Young ou même section pour les 3 barres sur racine 2 fois L. Voilà. C'est carré. فاش كتكون كالكول شويه ما فيهاش بحال هكا سهله تجي دير هنا عندنا كونس بيتا سي راسين 2 sur 2 سي كاري سي 2 sur 4 سي 1 demi سينوس كاري سي 1 demi الموا غتمشي مع الكاري سي فوا اس racine 2 sur 2 moins racine 2 sur 2 c'est moins 1 demi. Voilà. On donne 1 demi moins 1 demi moins 1 demi 1 demi moins 1 demi 1 demi moins 1 demi moins 1 demi. La même chose, moins 1 demi 1 demi et 1 demi moins 1 demi. Voilà, 1 demi moins 1 demi et moins 1 demi 1 demi. C'est les matrices dans les 3 barres de rigidité élémentaire dans le repère global. Voilà, la question 3 après assemblage. Voilà, donner l'expression de la matrice de rigidité globale élémentaire. Voilà. غنعطيو après l'assemblage كل وحده راسها après غنعطيو الماتريس الجلوبال ديالنا. قالك après l'assemblage donner l'expression de la matrice de rigidité globale. Voilà. On après l'assemblage, voilà, on a 3 nœuds. D'accord, chaque nœud elle a 2 degrés de liberté. Voilà, alors que l'ordre de la matrice ou le nombre de nœuds fois le nombre de degrés de liberté, c'est 6. Chaque nœud a 2 degrés de liberté par rapport à X et par rapport à Y. Voilà. هادشي اللي كاين après l'assemblage. Ça veut dire que